السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے صحیح ہے؟ میں محمد سلمان تے تساں میرا یوٹیوب دے تے چینل سلمان کلاچی ولاگ ہے۔ اڄ دا مزیدار ولاگ شروع کرنے۔ اگر اڄ دا ولاگ چنڳا لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور محبت ونڈیسو۔ نقطانی منڈی دے وچ آئے، میں تھوڑی لائیو وی چلائی ہے، او چلی کائنی تے اوندی وجہ کولوں ہݨ تک اتھوں دا ویو سارا چیک کرویندے پئے۔ چنڳا لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو، انشاءاللہ چنڳی چنڳی اور اچھی اچھی نسل دا تہاکوں اڄ مال ݙکھیسوں۔ تاں جتھاں جتھاں سودے تھیسن، او وی تہاکوں انشاءاللہ ݙکھیسوں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے صحیح ہے؟ میں ہاں محمد سلیمان۔ ٻہوں سارے ٹائم دے بعد میں حاضر تھیاں نقطانی منڈی دے اُتے۔ میں ہک ویڈیو بݨائی ہے، اتھوں بعد میں اے ویڈیو بݨیندا پیاں۔ ٻہوں سارا ٹائم میں غیر حاضری دے وچ رہیاں، لیکن ہݨ وی پاݨی پاتی کھڑاں، مہمان چاتی کھڑاں، مہمان آئے ودن، انہاں پاݨی شاݨی پلائے سی۔ پاݨی پلاوݨ توں بعد ہݨ میں کہ اپݨا وپار ݙکھاواں۔ ساݙے لیلے آئن تلہ گنگ دے وچوں۔ تہاکوں میں لیلیاں دا شاٹ بݨا ݙیواں۔ ہک لیلا اے آئی، اے تلہ گنگ دے وچوں آئے۔ ٻیا اے سامݨے والا، اے تلہ گنگ وچوں ماشاءاللہ ٻہوں خوبصورت اور اچھی نسل دے ہن پئے۔ تلہ گنگ وچوں ٻہوں سارے، کافی سارا کلومیٹر سفر کر کے اساں ونڄ گھدن۔ ہک اے سامݨے ہے پیا، ٻہوں پیاری چیز ہے۔ اے چیک کریسو۔ اور اس توں بعد ترے اے ہن پئے۔ ہک اے ہے، ٻیا اے ہے۔ اے سارے تلہ گنگ دا وپار ہے اور تلہ گنگ دے وچوں آئے کھڑن ماشاءاللہ۔ تے ݙیہدے تساں گھاٹے سارے پئے ہوسو، ٻئے جیڑھے ہن اے، ٻئے جیڑھے کھڑن، جتنے کھڑن ڈیرہ اسماعیل خان دے چھوٹے چھوٹے۔ ہک اے تھی ڳیا، ٻیا اے تھی ڳیا، ٻیا اے۔ وچوں والا اے والا کٹا کرائی نا، اے جیڑھا ہݨ ابو ہریرہ ہتھ رکھدا پئے۔ اے تے پہلوں دا ہے، جنگ ترٹی ودی ہے، باقی جتنے ہن، ہک اے کھڑے، ٻیا اے کھڑے، ٻیا اے کھڑے۔ اے سارے ڈیرہ اسماعیل خان وچوں گھدے سے۔ تاں اے تلہ گنگ وچوں آن جناب ہݨی، ماشاءاللہ ٻہوں خوبصورت۔ اور اے سویرے اساں اتوار منڈی دے اُتے نیوݨن۔ اتھاں انشاءاللہ اساں نیسوں، اتھوں بعد جیڑھی صورت حال ہوسی، روٹین ہوسی، اتھوں دی اساں تہاکوں شیئر کریسوں، ݙسیسوں بھئی کیویں کیویں اساں ویچن۔ جناب، اے ہݨی اے سارے گھر دے وچ میرے خیال دے وچ آئے پن 32، 32 ہزار روپے دے وچ آئے پن فائنل سارے گھر دے وچ کرایہ خرچے نال۔ تاں انشاءاللہ ایندے وچ اڳوں ونڄ کے ݙیکھسوں ساکوں ایندے وچ کتنی پرافٹ بچدی ہے۔ اگر انہیں کوں اساں ہک ݙیہاڑ توں ایویں سمجھ اڄ ساݙے کولوں وار ہے پیا ہفتے دا، سرائیکی اساں آہدے ہیں، کوئی چھݨ چھݨ آہدے ہیں، ویسے ہفتہ آہدے ہیں اساں مقصد عام روٹین دے وچ، جیڑھی کہ ساݙی اپݨی زبان ہے۔ تاں اے اساں ایکوں اگر چراؤں پورا دا پورا ہفتہ، اڳلے ہفتے تائیں تاں الحمدللہ بݨ پوسن۔ تاں باقی جیڑھے ڈیرہ اسماعیل خان دے جتنے آئے کھڑن، اے ہن میرے خیال دے وچ ساکوں 17,500 ہزار دے وچ پٹھا پیا پئے، لیکن اے وی لیلے چنڳے ہن، ہلکے نہیں۔ تاں الحمدللہ جنہیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب مارو انشاءاللہ، کیونکہ اے ویڈیو تہاݙے تک ساݙیاں ٻیاں ویڈیو بلا آسانی پہنچدیاں رہ ونڄن۔ اگر ایہو جیہاں لیلے کہیں خریدݨے چاوݨے ہون، مثلاً گھنݨے ہون، ایہو کرݨے ہون، تاں انشاءاللہ میرے نال رابطہ کریسو، میں نمبر وی اپݨا ݙیساں انشاءاللہ۔ کہیں بھرا گھنݨے ہون، کمنٹ کریسی، کمنٹ توں بعد اپݨا نمبر منگسی، اوکوں نمبر ݙیسوں انشاءاللہ۔ تے اے کوالٹیاں اور چیزاں انشاءاللہ تہاکوں ملسن اور وی آئی پی تھی کے کوشش کریسو انشاءاللہ، ساݙے نال رابطہ کریسو انشاءاللہ۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو یار، تہاݙے کیتے میں ہک چنڳی کیاں ویڈیو ہݨ گھن کے آندا پیاں۔ کیوں انیمال ویڈیو میرے کول اتنے آسن، تاکہ ہر ویڈیو کوشش میری ایہا ہوندی ہے روزانہ دی۔ تہاݙے بھرا the camera قدر موبائل کمزور ہے اور کیمرہ دا رزلٹ صحیح ہے کائنا، انشاءاللہ محبتاں ونڈیسو اور انشاءاللہ جلدی جلدی میں موبائل وی چنڳا جیہاں گھنساں۔ تاں تساں اے چیک کریسو، اچھی اچھی نسل دے اور اچھی اچھی کوالٹی دے ہن پئے ماشاءاللہ۔ چیک کرو، انہیں شکل چیک کریسو اور انہیں دی خوبصورتی چیک کریسو۔ باقی بعض بھائی میرے کول لوکیشن پچھی پئے رہندن بھئی منڈی دی لوکیشن سینڈ کر۔ بھئی منڈی تے اساں ہر منڈی دے اُتے ویندے ہیں، لیکن اساں بس ہک منگل چھٹی کریندے ہیں، باقی ہر منڈی اساں لیندے ہیں الحمدللہ۔ تاں لوکیشن ساکوں یار ہک ہک منڈی دی، ہݨ ہک بھائی بندہ ویڈیو کوٹ قصرانی دی ویڈیو ہئی، میں اتھاں ونڄ کے بݨائی ہئی، منڈی ہئی، اتھوں دی لوکیشن پچھی پئی ہے۔ بھئی ہاں، لوکیشن تاں میں ہݨ کوٹ قصرانی لکھے اتوں، لوکیشن تاں اتوں آ ڳئی ہے بھئی کوٹ قصرانی منڈی۔ باقی تاں اتھوں the location دی ساکوں نہیں معلومات۔ ساݙا گھر دا اساں تقریباً 30، 30، 50، 50 کلومیٹر، 100، 100 کلومیٹر کر کے ڳئے کھڑے رہندے ہیں۔ ساکوں اوندی لوکیشن the پتہ نہیں ہوندا پیا رہندا، ایں وجہ کیتے۔ باقی جنہیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، چینل کوں سبسکرائب کریسو، انشاءاللہ وت ملسوں نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ، بائے۔